ہائے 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 ہائے۔ لیکن ہک شے تہاکوں نویں ݙکھاؤں، او سردی ہے، اتنی سردی ہے، تیکوں پسینہ کیوں ہے؟ وال کیوں کپی ودے؟ میں ویسے۔ ویسے کیوں؟ اے مرد دی شان ہے، اللہ دا۔ سکول پڑھدا پئیں؟ جی، ایف اے کیتی۔ ایف اے؟ اللہ پاک تیکوں صحت ݙیوے۔ آیا کھڑے تے ݙیکھنا ہے۔ پسینہ ٻہوں، صبح دے ٹائم ٻہوں اے زیادہ۔ انشاءاللہ اڄ 1.5 مہینے بعد تھیندے پئن۔ دھاوݨ دا موقع کہیں کوں ݙیوݨا پوندے۔ اتھاں چاول کھٹے ہن کہ نہ مٹھے ہن؟ اے کرارے چاول۔ کرارے ہن۔ جی۔ میکوں نینے نال۔ پر تیکوں ملنگ آکھوں کہ ٹیچر آکھوں؟ جی، میں آکھوں۔ نہیں، علاج کیتی ودے نا ایندے۔ جی، ٻہوں ملتان تک ڳئے ہیں۔ اے انشاءاللہ، انشاءاللہ گرمیاں وی توݨی ہوون، پسینہ تیݙا نہ ہوسی۔ انشاءاللہ تیݙی اے مرض ختم تھی ویسی۔ ہاں، نہیں ڳالھ تے آئے۔ اے ہالے تھوڑے ٻہوں زیادہ ہوندے۔ ٻہوں زیادہ۔ السلام علیکم، کیویں حال ہے؟ ٹھیک ٹھاک، طبیعت سی چنڳی ہے، خیر خیریت ہے؟ چنڳی زبردست قسم دی دھپ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ لیکن ہک شے تہاکوں نویں ݙکھاؤں۔ اے میݙا یار ہے ملنگ۔ اساں ملنگ لوکاں کوں پسند کرینے۔ کیویں حال ہے؟ شکر ہے۔ ٹھیک ٹھاک؟ اللہ دا شکر۔ ویوراں کوں اپݨا ناں ݙسا پہلے تاں۔ محمد الطاف۔ محمد؟ الطاف۔ الطاف۔ اے تیکوں سردی ہے، اتنی سردی ہے، تیکوں پسینہ کیوں ہے؟ اے مرض ہے۔ ہیں؟ مرض ہے۔ اے اگر ٹھیک تھی ونڄے ول؟ ٹھیک تھی ونڄے ول۔ پکی ڳالھ ہے؟ جی ہاں۔ دعا کریسیں؟ جی ہاں۔ اے اللہ دے حکم نال ٹھیک ہوسی انشاءاللہ۔ اللہ۔ تیکوں ہومیوپیتھک دی دوائی ݙیسوں۔ جی۔ اے پیراں تے آندی پسینہ؟ نہیں، اے مونڈھاں تے۔ صرف اتھے ہی؟ الرجی تھیندی ہے؟ نہیں۔ الرجی نہیں تھیندی؟ جی ہاں۔ تے اے وال کیوں کپی ودے؟ میں ویسے۔ ویسے کیوں؟ اے مرد دی شان ہے، اللہ دا بندہ۔ جی۔ تے ݙیکھ تے سہی، اے مرد دی شان ہوندے، نہ کپے کر، ٹھیک ہے؟ نہیں، میں نہ کٹے۔ ہاں، اڳوں تے نہ کٹے کر۔ جی۔ سکول پڑھدا پئیں؟ جی، ایف اے کیتی۔ ایف اے؟ کیا بات ہے، کیا بات ہے۔ تے اے ہتھ اے پیدائشی میں؟ جی۔ اللہ پاک تیکوں صحت ݙیوے۔ اللہ تے کجھ نہ کرے۔ ہتھاں تے آندی پسینہ اتھاں؟ نہیں، اس بازو تے آندا ہے، مونڈھے تے، سر کوں۔ ایہو سائیڈ، ایہا سائیڈ؟ جی ہاں، اس سائیڈ تے۔ اے ٹھیک تھی ویسی انشاءاللہ، اللہ دے حکم نال۔ ٹھیک۔ ٹھیک ہے۔ تے تیکوں ڳاوݨ شاوݨ آندے؟ ڳاوݨ نہیں۔ ڳاوݨ نہیں آندے۔ نعت آندے؟ نعت یاد کن۔ ہیں؟ نعت یاد کن۔ یاد کن؟ جی۔ اچھا۔ قرآن شریف دا سبق پڑھا ہے؟ جی ہاں، ختم ٻہوں سارے۔ ٻہوں سارے؟ جی۔ اچھا، اچھا، شکر ہے۔ اتھے داجل پڑھدا رہے؟ جی، اتھے۔ ہݨ اتھاں کے کرݨ آیا ودے؟ اتھاں او تھوڑا کم ہے تے بس۔ اچھا۔ جی۔ ٻیا ودا چنڳا ہے۔ تیکوں یار ٻہوں پسینہ آیا کھڑے، انتے ݙیکھنا ہے۔ پسینہ ٻہوں، صبح دے ٹائم ٻہوں زیادہ اے انتے تھوڑا کر ݙی انتے، انتے ݙیکھ۔ حالانکہ ٻہوں زیادہ سردی ہے اساں۔ دھپ تے خیراں، خیراں، خیراں۔ مستری صاحب، ٹھیک ٹھاک؟ طبیعت، صحت؟ اے تیݙے درشن اڄ 1.5 مہینے بعد تھیندے پئن۔ ہاں۔ اڄ جمعہ ہے نا، عید ڳالھوں گھر کھڑے ہوسو، ایویں نہیں؟ ٹھیک، اے اوکے حال وال مڑی پچھدا نہیں، انتے ݙیکھ۔ اے۔ ٹھیک۔ ہݨ حق تہاݙا تاں بݨدے نا۔ کہ نہیں بݨدے نا حق؟ جی ہاں، بݨدے حق، کیوں نہیں بݨدا؟ ہاں، گوانڈی جوائیں۔ بالکل صحیح ڳالھ ہے۔ ساݙی پتہ نہیں اتھاں کتنے دن قسمت ہے۔ انشاءاللہ کوشش کریں۔ ہاں۔ ٹینشن نہیں گھنو۔ کم از کم کجھ حال وال چایا کر چا۔ کمال ہے، بس اساں تہاݙے نال کھڑے۔ ہٹے ویلے، جیڑھے ویلے ݙیکھ بس توں موبائل تے لڳا تے پائیں۔ نہیں، نہیں، موبائل اڄ ہی کیتا ݙیکھو۔ اڄ چھٹی ہے نا، ہر پاسے چھٹی ہے نا۔ ہیں؟ بالکل ایویں ڳالھ ہے۔ دھاوݨ دا موقع کہیں کوں ݙیوݨا پوندے۔ ہݨ روٹی کھانے ساݙے کول؟ نہیں، بڑی مہربانی۔ ہیں؟ دل کولوں۔ اڄ تیکوں روٹی کھواؤں مزے دی۔ نہیں، بڑی جیڑھی شے ساݙی دال ساڳ ہے۔ نہیں، او پٹیراں دی کوئی کھانی ہو تو نہیں ملنا۔ اتھاں چاول کھٹے ہن کہ نہ مٹھے ہن؟ اے کرارے چاول۔ کرارے ہن۔ جی۔ میکوں نینے نال۔ کلو تک۔ اچھا، اچھا۔ الطاف ناں ݙسی۔ جی۔ ہݨ تیݙا کم کیڑھا ہوندے؟ آپ کم کے کرن؟ ایف اے کیتی ہوئی ہے تے ہاں۔ نہیں فی الحال۔ اچھا، ماشاءاللہ۔ تے پہلے بچوں ٹیوشن پڑھیندے ہس۔ اچھا۔ چھوٹا۔ تے ہݨ وہ سکول بند تھیندے پن، چھٹی تھی۔ اچھا۔ کیڑھے سکول، پرائیویٹ ہے؟ سرکاری۔ سرکاری چ پڑھے نا میں؟ جی، نہیں، گھراں چ۔ اچھا، گھراں ٹیوشن وغیرہ؟ جی۔ اچھا۔ یعنی کہ تکڑا ہیں۔ جی، تعلیم ٻہوں ماشاءاللہ۔ پر تیکوں ملنگ آکھوں کہ ٹیچر آکھوں؟ جی، میں آکھوں۔ نہیں، تساں ݙسو۔ اے لقب نہ سا۔ ٹیچر ٹھیک ہے، ٹھیک ہے۔ ملنگ والے حساب کوں کٹا گھن۔ جی۔ ٹیچر ٹھیک ہے، تے انشاءاللہ اے تیݙا علاج کریندے پئے، اللہ دے حکم نال۔ ہومیوپیتھک جیڑھی ہے نا، جادو ہے، جادو۔ جی۔ انشاءاللہ توں ݙیکھیں صحیح۔ اے بھائی ٻہوں زیادہ اس سائیڈ تے۔ علاج کیتی ودے نا ایندے۔ جی، ٻہوں ملتان تک ڳئے ہیں۔ اے ہݨ ویڈیو ہر کوئی تیݙی ݙیکھسی۔ جی۔ لیکن انشاءاللہ جیڑھی اڳلی ویڈیو بݨیسوں نا، انشاءاللہ، انشاءاللہ گرمیاں وی توݨی ہوون، پسینہ تیݙا نہ ہوسی۔ جی۔ انشاءاللہ۔ ٻہوں زیادہ، جتنی دھند سردی ہووے نا، میں کمرے چ ہوں۔ دوائی وی ݙیساں، دوائی جتنے پیسے لڳسن میں آپ ݙیساں۔ نہیں، خیر ہے۔ ٹھیک ہے، توں دعا کریسیں صرف، تے انشاءاللہ تیݙی اے مرض ختم تھی ویسی۔ اللہ دے حکم۔ ایندا پسینہ ݙٹھے نے؟ جی۔ میں حیران ایں ڳالھ تے آئے۔ اے ہالے تھوڑے ٻہوں زیادہ ہوندے۔ ٻہوں زیادہ ہوندے، حالانکہ ٻہوں زیادہ سردی ہے، ایݙی کہانی ہے۔ جی ہاں۔ پہلے ٻہوں زیادہ سردی ہے، اے دھند ہے نا پہلے۔ اچھا، اللہ آسانی پیدا کریسی۔ اجازت ہے ہݨ؟ بڑی مہربانی۔ اللہ پاک تیکوں خوش رکھے۔ گھڑی تاں ٻہوں وی آئی پی رولیکس والی گھڑی ماری ودے ہیں۔ جی ہاں۔ اچھا، اچھا۔ ٹھیک ہے، ٻہوں مہربانی۔ ٹھیک ہے بھائی۔ گوانڈھی ڄلدے پئے۔ مہربانی یار۔ ناراض تاں نہ ہے نا؟ نہیں۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ ہے۔ ٹھیک۔ اچھا۔